به بیتی ما دیگه. حاکم دوایه مگه؟ ملنگ جان. این ملنگ جان. حاکم دوایه. اول قد جوش میدوی؟ ما شاگردی کنم. این قس دود شده که. دوستای خوب نازنین، سلام، امید که خوب، خوش، سلامت، سرحال باشین. دیگه از خوش آمدین در امشاونه برنامه از مو. شاو شم بخیر. امشو قرار است که یک آش دوغی خوشمزه جور کنیم. دیگه خاطره جان اینی زوله شی بریده شی مونه، دیگه خسر مادرم که استه جور شی مونه. ماما کمک کنم؟ نه ماما. ای آش از دو بلده کسایی که تیماو کنه، زکام کنه، شغلم رو بگیره، یا امو شلغم موشه یا شغلم موشه، بگیره قشقش کنه، بله آو شی پرتاو کنه، از پسی او یک لحظه جوش خورد، امزو چیز می آش ماش رو پرتاو کنه، دیگه پودینه که چیز خیلی پرتاو کنه، بلده تیماو و زکام خیلی خوبه. بخوره، خوب سرخ سرخ بخوره، سخت آجیل کنه، دیگه تیماو شون مقص موشه. دیگه امشو قرار است خانواده خانه خسر خو هم نگفته نمنه که بلده شم معرفی منم که از این به بعد قرار است همگی ما با هم بهترین برنامه ها را جور کنیم. دیگه شروع کنیم بچم از یک طرف شی. چیز، آها، این از دست ما پاچه. سیاه. همون چرا؟ کجا؟ دوستا میگه آشپز که دود شد، تا شور مایه یا بیمار. گلخون از مو می قس دود شده این بیگا که خدا بدانه. خب، اگرچه ما تا هنوز از این آش نخوردم، دیگه پختم ندادم، یادم ندارم. می‌خوایم این بیگاه یاد بگیرم که چقدر پخته میشه. از او چای شی چیش نیه، نه؟ چای شی. دیگه بعضیا می‌گیره امزو آش بازاری رو می‌گیره آش جور مونه، باز او که استه چندان هم خوب شی مایه، ولی باز ایته که آشی دستی خوب شی مایه، او خوب شی نمایه. یگان چیز کلان میوردی که سیم؟ همیشه بله امزی مونی؟ دیگه ناگفته نمنه که آشپز ماهر از مو خاطره یک غذاهای پخته نه که بیخی آدم دست خوره میخیه، ناخونای خوره. دیگه در کل دوستا بلده شم بگم، دخترای وطن خیلی کارنده یه، دیگه از هر دو انگشت شی هنر مباره. کسایی که در قار شم بل نه، کسایی که در شار کم سست سسته. اگرچه من خود من در شار کلان شدم، ولی ای ره تایید مونم که سستی. قدر دخترای وطن نمیشه. خب. باشتیم ده بخیر، از طرف چیز اینجا رفتیم، یک دانه چوی آش میریم. خوب از این به بعد بهترین آشا رو جور کنیم. این دیگه آرد از کم آگی نمده؟ آگیه نه؟ باید آرد خیلی سخت باشه. باید نازک شه، نه؟ بیدی ما یک دفعه چیز کنم. بندازم، ایتر کنم. بسم الله الرحمن الرحیم. نه، علی از من نمیشه. ایتر میشه، نه؟ باش دوستا، ما یاد بگیرم که صبح روز ده سر از من میه. اگرچه ما یادم ندارم. اینی رقم جای شده، ایتر موکه. نشته نازک؟ دا بله خودم زی رفیده کنی نمشه؟ باید یگان چیز باشه، کونی پتنوس باشه خوبتره، نه؟ بله زی. خب، خیلی اوگیشته این دیگه. یگان پتنوس میوردی؟ شما زی ریش کش کنم. یک زنه سعی می قلقه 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 شده. پیش ما می‌بینیم. خب، نشته؟ باید خیلی نازک شنه، نه؟ یک دانه پتنوس بیرو چخلا کن، پتنوس کلان ره. باز نازک. خب عزیزا، حالا ده وقت بیرو میشه. سی کن چقدر میبره. ماشاءالله. شغلم سرک بید، دیگ بخورم که شست مونه. ای را فکر باید مینی فوتک نکنم. اینه اینجی فوتک میشه؟ ایش را احتیاط نی. یک کمش فوتک. خب، این باید چی کنم؟ ایتر؟ خب، ایتر 20 کنی تو، ایتر کنی. ایتر. ایتر؟ نه، ما تا یک دسته دیگر بیله. آها، از این کوچک داشته. یک دسته دیگر بیشم بیله، یک دونه خلاص کنیم. شما برو کنید. قادار باید گس کنید که تا دست ششته نگیم که نشته. او اول خوب پس همی دست میشی از او پا نبوده شما دست نشته کشیدین. دوباره قدار چیز کنیم. این قسم غلغمه نشنه. چیز. یه کاسه میشه؟ آره. چقدر بیرون میشه؟ آرد قدر گردنک دینه، میزه خطر چسبیده. سست کنم. میزه آرد بیگر گرد کن. نه. اینه دوستا، اینه میشه آش. آو هم جوشنده. یه چیز رو پرتاو اینه. اول قد آو جوشنده آقا؟ چمچه باید. یه از آش خوبه. چقدر دیر دیگر باید جوش بخوره؟ یم دوغ. دوغ شی شو کدی؟ خاطره گلی، بیا صدقه تو شونم چیز بیرم، چمچه و کاسه. این عزیزا، ای هم آماده شده. خوب نرم ده. حالا کاسه بیرم. ما هر دفعه ترش مونم در تو خندیدیم. دوستا، بتر شده، مرا شوک دادیم. دوغ نخور. خب، الیگو چمچه بیرین کی؟ خاطره. کاسه بیرین. ای بس نمونه، ای خوشخوره. الیگو بین زود زود ببرین که یخ میشه. یه کمک دانه هایشی بریک بریک انده. باش قدیقه دانش. بسم الله الرحمن الرحیم. باش. دستش ببریم. سه کاسه شد دیگه. خب بری عزیزا، قد از مو بخوری. نانا، چه کنم؟ ماما؟ دوستای عزیز، باید که آش بخوری، آش. آش. آش دوغی. بین الله، بین. بیا که نه، بیا. چطور مزه شی؟ مامای. ننای یا مرغی؟ ننای، مرغ نیه. بین، بیا، بین بشی. بود دیگه، نبود؟ نانا؟ چپ نگیره قدره. شما نمخورید؟ مخره. ما بچه ها بیخیم، تو بچه ها بیخیم. بیا، بیا، بیا کی. بیا، بیا، اینجی بشی. بیا خاطره، بیا. بیا خاطره. خیر. مستی اینجی بشی. نه، تو دیگر ها؟ نه. خیره، خیره. خب دیگه دوستا، جای شما خالی. آش دوغی دیگه. چطور مزه؟ بیا میرویس. مزه‌ش خوب شه. اکثر بلده کسایی که تیماو کده. ما تیماو دارم. بلده تیماو دیگه. حاکم دوایه مگه؟ نه، ملنگ جان. این ملنگ جان. حاکم دوایه. کس که کم موشه کم رمه اینه. ما خیره، جای از تو مخری خو. چقدر خوش داشتن دیره؟ آش. ما خوش داشتم. من غیر از تو نفر دیگر هم بود، راه دور میمد. حاجی. حاجی؟ خو، حاجی. بیا فرهاد. نه، گوش من، شاید گوش کنه. جای خالی. حاجی اسپتال میمد. باشه، شاید هم توخ کنه. آره. به فرهادم. این بیگا خاطره هر دفعه که آش را لش می‌کرد، می‌گفت آبه فرهاد دیگه موت آش پخته می‌کرد. آبه فرهاد قوی بود آش. خیلی قوی. اگر شما نخوردم. نبودی. نبودی. آره.